گلا نبي ڏي خبر ٻڌم ته تنهنجي نوشهري مان چوري ٿي وئي آهي ڪوڙ آ يا سچ آ؟ ادا ها منهنجو ڪري ويا نه منهن ڪارو يار جيان ماڳ چتون چورن کي باقي جهڙو تهڙو ته چوري ڪونه ڪندو نه گلا نبي مسجد آ. ها اها تنهنجي ڳالهه صحيح آ پر تون گاريون چورن کي نه ڏي، پير هڻنداسين ڪٿي نه ڪٿي، موسيٰ ڏنگراچ پنهنجو دوست آ، صالحو ڌاڙيلو پنهنجو دوست آ، انهن ڏي هلي تنهنجون مينهون واپس ڪرائينداسين يار. جهان ماء کي ڪري ڪٿي واپس ڪندا هينئر، جهڙي تون ڀاڻيجي ڪرائي اهي منهنجي واپس ڪرائيندين نه مينهن تون به. نه نه تون دعا ڪر. اڙي موسيٰ ڏنگراچ ڏانهن چئي پيو ته موسيٰ ڇا حال آ بابا؟ ڇا حال آ خير خوش. چوري ٿي وئي ٿي. گلا نبيء جي ويٺو اٿئي وري وڌيڪ پڇي ته چور ڪهڙا؟ ڪانء بچي چڙهيا رات جو ڀت تي اهو وڌيڪ توکي ڏسيندو. گلا نبي ڏسيس ڀلا موسيٰ کي. اڙي ڪهڙو منهن ڪارو ڪيان يار، اڍائي ٽي بجي جو ٽائيم هو، پير ته مون سڃاتان پر هاڻي هڪڙو ٿو لڳي گيڊي جو ڪانوڙي جو، ٻيو هن جو ٿو لڳي ليشاريء جو جنهن جو ڇا آهي نالو چوڻس جهان جو نالو به سولو جواب ڇڏيندو اٿئي. بهرحال ڀلا هاڻي موسيٰ ڏنگراچ ويٺو اهو سڃاڻيندو. اهي کڻي ڪير به آهن، انهيء رات تي اسان ته نڪري آياسين ٻئي پاسي ڏوهه تي. هن پاسي اسان آيا ئي ڪونه هئاسين گلان نبي واري پاسي. موسيٰ بس هاڻي اسان جي سريء کي ڏس يار تون مهرباني ڪر هن کي موٽرائي ڏي گلان نبي سڄي ٻائي تعلقه جي ڇڏي نوشهري ۾. نه ڏسو ته موٽرايون ته اهي ڀونڊ وارا پاڇي ڪاهيا هوندا گهڻو ڪري. نه نه پر هڪڙي ۾ ئي ڀيڻن کي جيان اها به مون کي نه سٺي ته مويان پويان پئجي ويا آهن ڀائر به منهنجا دشمن سڀئي منهنجا دشمن اهي مينهن ڪنهن ڪارائي آ منهنجي هٿ مان نڪتل.